ပေးကြပေပြီ ပေးကြပေပြီ جڏهن توهان ان سان مٽي ختم ڪئي، رشتو به ڏنل هيو، ته پوء ڇا توهان جي خلاف ساول ڪو سخت قدم نه کنيو؟ بابا سائين، هڪڙي شريف ماڻهو هي جهٽڙي اڌ ماڻهو کي مالڪن جي پن ۾ نه ٽن ۾ دشمن جي لاء به دعائون گهرا، ان کي پوء جي گهر مان پنهنجي گهر مان اغوا ڪري کڻي ويو. ڳوٺ جي گهٽين ۾ ڪنٽيندو سٽيندو کڻي ويا اهي ٽئي شخص. اڃا 14 لاء سخت قدم نه چئبو. ڪيڏانهن وئي وفائي، ڪاهي ڪيئن پئي آ، دوستن ۾ دغائي. اٿڙي دغائي جا پٽ ته توکي وفائي سيکاريان. اٿ. سول سول. رونا مان سمجهي ويس. مان سمجهي ويس ته سانول هڪ ظالم قسم جو ماڻهو آهي. پر رونڊا هن ظلم جو سبب ڪهڙو هيو اڃا تائين ظاهر ناهي ٿي سگهيو ته هن تنهنجي مٿان ظلم ڇو ڪيو ۽ تو هن کي رشتو ڏيڻ کان انڪار ڇو ڪيو؟ بابا سائين، بابا سائين اهو وڏو قصو، وڏو قصو، اهو قصو الف ليلا گل بقاليء کان به چڙهيل آ بابا. ڪهڙو بيان ڪهڙو ڪيان. توکي بيان ڪرڻو پوندو رونڊا، ڇو ته مان هر حقيقت ڄاڻڻ چاهيان ٿو. هر اها ڳالهه ڄاڻڻ چاهيان ٿو جيڪا سچ آهي. رونڊا، توکي سوٽ کي پوري حقيقت ٻڌائڻي پوندي. جيڪر نه ڪا ڳالهه لڪائي ته پوء ان جو انجام جو ذميوار تون پاڻ هوندين. بابا ٿيو ائين جو جيئن ئي وڏو صاحب منهنجي ڀيڻ سان پرڻو ڪري پنهنجي گهر وٺي ڪجهه ڏينهن کان ڪجهه ڏينهن کان پوء مون ڏي ڪيائين نياپو. نياپو هي ڪيائين ته روڊا مون وٽان منهنجي گهر مان ٿي وڃ. پوء ٿيو ائين جو. بابا سائين جي بادشاهي جو خير هجي بابا سلامت هجو آباد هجو. ويهه روندا ويهه، توسان اڄ ٻه چار ڪم جون ڳالهيون ڪرڻيون آهن. اڙي بابا اهو هيٺ پيرن ۾ ڇو ٿو ويهين؟ مون کي گنهگار نه ڪر. اٿي، اٿي بابا، مٿي ٿي ويهه. شاباس، شاباس، مٿي ٿي ويهه. نه بابا سائين، اهو ڇا ٿا فرمائين؟ نه نه بابا، مان توبه ڪيان، مان گيسي ڪيان. گنهگار ڇو ٿا ڪيو مون کي بابا؟ هن روڊي جي جڳهه ته توهان جي پيرن ۾ آ. هاڻي توهان جي برابري ڪيان، توهان جي ڀرسان هن صوفا سيٽ تي. نه بابا، نه نه نه. ڏس بابا، جڏهن اسان مٽي ڪئي آهي، هاڻي ته سڀ هڪ آهيون ني، پوء هي فرق ڇا جو؟ اٿي بابا، مٿي ٿي ويهه، اٿي. بابا، مان ته حيران به آهيان ۽ پريشان به ٿي ويو آهيان ته توهان هن مسڪين رونڌڙي کي ايڏي عزت ٿا ڏيو. مان سچ پچ مون کي ڳالهه سمجهه ۾ ڪانه ٿي اچي. پر بابا جيڪڏهن عزت هن رونڍي کي بخشيو ٿا ته پوء حاضر بابا حاضر، توهان جو فرمان اکين تي. 5 منٽ کڻي مان توهان جي صوفا سيٽ تي. خيال سان بابا، آرام سان، آرام سان. ها، هاڻي ٺيڪ آ. بابا، هن رونڊڙي کي توهان جو حڪم کپي بابا سائين، فرمايو. رونڊا، مون کي شڪ آهي ته ساول گدامن مان ان ۽ ڀاڻ جي چوري ڪري ٿو. ان ڪري توهان کي ان جي مٿان نظر رکڻي آهي. بابا، توهان جيڪا ڳالهه ڪئي، منهنجي ته دماغ جا ميٽر ئي الٽ پلٽ ٿي ويا. اهو سانول مور مهاراج توهان جو وفادار آ، اهو ڪيئن ڪندو؟ نه، مون کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي بابا. ماڻهن جي نيت جي توکي خبر ناهي رونڊا، ڪنهن کي ڪيتري به عزت ڏي، ان کي راس ناهي ايندي. ادا، جيڪو ڪم توهان کي سائين چون ٿا، اهو ڪم توکي ايمانداري سان ڪرڻو پوندو. بابا سائين جو حڪم کپي. ڏس بابا، هر سال جيڪو ٻج ۽ ڀاڻ سانول هارين جي طرف لکندو آهي ته ويچارا هاري رڙيون ڪندا آهن ته سائين ايترو ته ٻج ۽ ڀاڻ اسان کي مليو ئي ناهي. ان مان مون کي اهو اندازو ٿئي ٿو ته جيترو به ٻج ۽ ڀاڻ هي چوري ڪري ٿو، اهو سمورو جو سمورو هو غريب هارين جي طرف لکي ڇڏي ٿو. صرف هڪ چڪر رونڊا، هڪ چڪر. ان سانول جي چوري مون کي پڪڙي ڏي. پوء ڏس ته ڪيئن ٿو مان هن جي ڳچيء ۾ هٿ وجهان. ٺيڪ آ بابا، واقعي جو ڪڏهن سانول چور آ ۽ هن چوري ڪئي آ ته اها چوري توهان کي مان پڪڙي ڏيندس. بس نه. بابا هڪ چڪر نه، ڏهه چڪر، ڏهه چڪر. انهيء سانول چور کي مون پنهنجن هٿن سان چوري ڪندي پڪڙيو. چور، چور جو پٽ. پوء وڃي انهيء چوريء جو ذڪر سائينء کي ڪندو هوس. پوء بابا سائين سانول کي ڪمداري تان ڇو نه هٽايا؟ هيء قربان وڃجي وڏي ريس جي نالي تان. جنت ۾ هوندو. وڏو شفيق ماڻهو هو بابا سائين ڇا ٻڌايان. ۽ وري هو سانول چور جو پٽ شيطان ماهي جڏهن نه ڪا شيطاني گري ڪندو هو يا چوري چڪاري ڪندو هو ۽ وڏي کي خبر پوندي پوء ته سائين وٺي گڏهه وانگر ڊيڪندو جو وڃي وڏي سائين جي پيرن تي ڪرندو. بابا ڇا ٻڌايان معافي وٺڻ جو سائين وڏو ماهر هو، وڏو سائين ڏانهس. بابا اڄ به مون کي اهو ڏينهن چڱي طرح ياد آ، جڏهن بابا سائين پنهنجو هوش وڃائي تڙي تي ڪڍين چور چور جي پٽ کي منهنجي سامهون. پوء بابا مون کي پڪ ٿي وئي ته اڄ. سانول موڙ مهارا کي ڪڏهن به معافي ڪانه ملندي. نه نه. نڪري وڃ چوانء ٿو. مان چوانء ٿو نڪري وڃ ڪمينا ڪنهن جاء جا. هيڏي مان توکي. پنهنجن ٻچن وانگر رکيو، جيڪو به تو کاڌو هو، توکي بادشاهه پر هاڻي آئينده ڪڏهن به منهنجي هن حويلي، هن زمين ۽ هن ڳوٺ ۾ نظر نه اچجان. مان چوانء ٿو، نڪري وڃ هتان. هليو وڃ. غلطي ٿي وئي بابا سائين. معاف ڪيو بابا سائين. وري نه ٿيندي. معاف ڪيو بابا سائين. يقين ڄاڻو بابا سائين جيڪڏهن توهان مون کي معاف نه ڪيو ته خدا جو قسم مان پنهنجو پاڻ کي ماري ڇڏيندس. بابا سائين. بابا سائين وڏي سائينء جي رحمدليء مان اهو شبد سانول وڏو فائدو وٺن پيو بابا وڏو فائدو وٺن پيو. بابا سائين ايترو ته رحمدل باغي هو جو انهي مانگر مڇ جي ڳوڙهن کي سڃاڻي نه سگهيو. ان ڏينهن کان وٺي ان ڏينهن کان وٺي مون سان چپ پئجي ويو جڏهن مون ان سان رشتي جو انڪار ڪري ڇڏيو. ٺيڪ آ رونڊا، هاڻ توکي اجازت آ. بابا، بابا، جيڪڏهن اڃا به ڪجهه پڇڻو هجي ته مان حاضر آهيان بابا. ضرور پڇبو ڪا، پر اڃا اهو وقت ناهي آيو، وقت اچڻ ڏي. هن مان ته هٿيڪا ٿي وياسين. سڪ ملو ڪاٺري سائين. نه ڄاڻ ته اڃا ڪيترا مون کي ڪوڙ هڻڻا پوندا. سوٽ جابر، يار ان مائي واري مٿي جو سور ڪڏهن ختم ٿيندو؟ مان ته چوان ٿو ته اهو مٿي جو سور ختم ٿيڻو ئي ناهي. ان جي ڪري چوان ٿو ته مائي کي موت جي ننڊ تان سمهاري ڇڏ. يا هين ڪر سوٽ تون مائي کي قرآن مٿي تي ٿا کڻائين. چڱو استاد تون رنڊي جي مٿان چڙهي وڃ. اڙي سوٽ اها غلطي متان نه ڪجانء. رونڊو ايڏو لوسي ڏئي ست قرآن کڻي اسان جي مٿان چڙهي ويندو. پوء اسان ويٺا گيت گهڻي جا گڏجي ڳايون. سوٽ جابر هن وقت ته رونڊي جي چاڪر خان وٽ حاضري لڳل آهي. پوء تون ڇا ٿو سمجهين سوٽ ته اهو ٺٺو اتان جان بچائي ايندو؟ توکي خبر ڪانهي ڪا ته رونڊو ونٽي ڪوڙو آ. اسان کان وڌيڪ ڪوڙ هڻڻ جو ماهر آ. جڏهن چاڪر خان جي اڳيان منهنجي حاضري لڳندي آ نه، مان ڏاڍي ڪوشش ڪندو آهيان ته ڪو ڪوڙ هڻانس، پر ڪوڙ لڳندو ئي ڪونهي ڪو. باقي رونڊي چاڪر خان جي دماغ ڦرائي ڇڏيو اٿئي. سوٽ چاڪر خان کي کپي پڪو شاهد ۽ توهان جي مٿان اها پڪي شاهد آهي مئي گلنار. ۽ سوٽ تون اها ڳالهه ياد رکي ڇڏ. جيسيتائين اها ڏائڻ زنده اٿئي نه، تيسيتائين توهان جي مٿان موت جو خطرو ڪڏهن به ڪونه هٽندوئي. مائي کي سوٽ اهڙي طريقي سان مارائينداسين جو چاڪر خان سمجهي ته مائي بيماري جي سبب مري وئي آ. نانگ به مري، لٺ به بچي. جيڪڏهن مائي ائين سمجهي بيماري سبب نه، قتل سبب موئي نه، پوء سورهانا پڪ سمجهي ڇڏجانء ته چاڪر خان جا هٿ. منهنجي مٿان ۽ رونڊي جي مٿان هوندي. سوٽ مان ته چوانء ٿو رونڊي ۽ رونڊي جي ڀيڻ حسينه بيگم پڻ پنهنجو پاڻ ۾ ٽڪرائين جيئن اسان جي مٿي جو سور ئي ختم ٿي وڃي. جو سوٽ انهن کي ٽڪرائبو نه، انهن کي پاڻ ۾ ملائي چاڪر خان جي هٿان مرائبو. يار مون کان سچ نه پڇو. ته هن ڇوري چاڪر سان ڪوڙ هڻي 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 بيزار ٿي ويو آهيان. بابا نجا ڪوڙ هنيا اٿئي، پوء به چاڪر خان سمجهي ڪونه سگهيو آ. اڙي ايترو بيوقوف به ڪونه هان جو چاڪر جي اڳيان نسورا ڪوڙ هڻندس. مون کي خبر آ ته جڏهن مان چاڪر جي اڳيان اها سڄي حقيقت ڪندس ته ساڳيا سوال، ساڳي حقيقت انهي جابر کان به پڇندو، سانول کان به پڇندو. ان ڪري خبر اٿئي مون ڇا ڪيو آ؟ ڪجهه ڪوڙ، ڪجهه سچ ملائي جلائي هڪڙي کچڙي ٺاهي چاڪر خان جي اڳيان رکي اٿم. ها. ڏاڍو به ڀلو وقت گذري. بندوق لڳي هڻڻ واري پڦيء کي. جيڪڏهن جابر خان سان ملڻ ڇڏي ڏي ها نه ته اڄ اسان سورن ۾ نه هجون ها. هائو ادا، ڏاڍو مال پاڻي ڌڪيندا هئاسين. اي ڇورا، جيڪو نه هن مهل تائين اسان مال پئي ڳرٽيو آ، هاڻ اهو مال پٽ زهر بڻجي اسان جي آنڊن ۾ ولوٽا پيو ٿو ڏي، ولوٽا. بابا ان پڦيء اسان جو هاضمو ئي خراب ڪري ڇڏيو آهي. هاڻي تون ئي ٻڌاء ته اسان ڪاڏي وڃون؟ اڙي توهان ڇا ٿا سمجهو؟ ها ڇا ٿا سمجهو ته توهان جي پڦي ڪا شريف زال آهي؟ نه! توهان کي ته خبر ئي ڪانهي ته انهي جو چڪر جابر خان سان شاديء کان پهرين هيو. پر اسان جا ڀاڳ ڀلا جو ڏونگر خان کي ان ڳالهه جي خبر ئي ڪانهي. ۽ جيڪڏهن ٿوري به سڻس هجيس ها نه ته هرگز توهان جي پڦيء سان شادي ڪو نه ڪري ها، ڪو نه ڪري ها. بابا سانوڻ وڏي ڪوشش ڪئي ته اهو رشتو ڦٽي. پر سانوڻ کي ته اها خبر ئي ڪونهي ته هن جي آڏو وڏو واڳون آ، وڏو واڳون. اڙي ذرا اهو واڳون ڪهڙو؟ واڳون؟ اڙي ذرا مان توهان ٻنهي جو پيء هان، واڳون نه. بابا تون به هاڻي ڪمال ٿو ڪرين. مان مثال ڏيندو آهيان ۽ توکي ائين ڇو مرچون لڳي وينديون آهن. اڙي ڇڙا اهو ڳالهائين ٿو مکيان لٺ کي تيلو. بابا جيڪو تو سيکاريو آ ظاهر آ مان اهو ڳالهائيندم نه ڪهڙيون وري مان توسان آيتيون ڳالهائيندم. هاڻي هاڻي اهو ريڊيو بند ڪيو هلون گهر ڪانهي ٽڪر ڀور جي ڪيو. ٻه ڪلاڪ ٿي آن يڪا جو اهي ڄاڙي پڇي سان تنهي جي پئي. انهي ٽڪر ڳڀي جي لاء انهي ڳور پٽ تنهنجي ماء جي اڳيان مرليون وڄائڻيون پونديون، مرليون. اچو. اچ اچ خيال سان، خيال سان بابا، خيال سان ته پوين نه ڪرين. ياد رک گلنار بيگم، تنهنجي زندگي ۽ تنهنجي پٽ جي زندگي تنهنجي زبان سان گڏ اٽڪيل آهي. جنهن ڏينهن تنهنجي زبان اسان جي خلاف کلندي نه، ان ڏينهن توهان ٻنهي جون زندگيون ختم هونديون. مون کي خبر آهي، ان ڪري چپ آهيان. ها قاسم، هتان نڪرڻ جي ڪيو. چاڪر خان جو رخ توهان طرف آ. چاڪر خان هيڏي ٿو اچي. جلدي ڪر ڀلا، سم، سم، جلدي ڪر ۽ بيماري جو بال تي سم. سرا تون هتي؟ ها بابا. جام آ. اڙي هٿيڪو ڪيس. ان کان پڇاڻو هتان اڳتي ڪبو. پٽاس. ٺيڪو ڪريس. جي جي. سائين توهان. نه نه توهان اٿڻ جي تڪليف نه ڪيو. توهان جي طبيعت هونئن ئي خراب آهي. سمجهان ٿي ته هاڻ منهنجو وقت ويجهو اچي ويو آهي. گهڻو جي ڪونه سگهندس. مالڪ سائين توکي وڏي حياتي ڏيندو جيجي. اڃا ته توکي منهنجي ٻارن کي کيڏائڻو آهي. توهان جا ٻار ته ٺهيو پر مون کي لڳي ٿو مان توهان جي شادي به ڪونه ڏسي سگهندس. نه صرف منهنجي شادي ڏسندينء بلڪه مون کي موڙ ٻڌي گهوٽ بڻائيندينء. مان هاڻي ئي ڊرائيور کي چوان ٿو توهان هن سان گڏ ڪنهن سٺي ڊاڪٽر ڏانهن وڃو. وڃي چيڪ اپ ڪرائي اچو. ڀلو ٿئي جابر ۽ هن جي سوٽ جو جي مون کي اسپتال وٺي ويا ۽ مون کي دوا به وٺي ڏني. معاف ڪجو جيجي، مان ڪجهه پنهنجن مسئلن ۾ الجهيل آهيان، نه ته مان پاڻ توهان کي ڊاڪٽر ڏي وٺي هلان ها. مون کي خبر آهي سائين توهان راول جي لاء پريشان آهيو، پر منهنجي فڪر نه ڪيو، مان دوا کاوان پئي ۽ جلدي ٺيڪ ٿي ويندس. ٺيڪ آهي جيجي، ڪجهه پئسا اٿو، اهي رکو ۽ علاج کي جاري رکو، جيڪڏهن طبيعت ٺيڪ نه ٿئي ته مون ڏانهن نياپو ڪجو، مان پاڻ توهان کي ڊاڪٽر ڏي وٺي هلندس. ٻيو ڪو ڪم ته ناهي نه سائين؟ توهان کان ڪجهه پڇڻو هيو، پر في الحال توهان جي طبيعت ٺيڪ ناهي. جڏهن توهان جي طبيعت ٺيڪ ٿي وڃي ته بنگلي تي اچجو، پوء اتي توهان کان پڇي وٺندس. ڪجهه حقيقتون آهن جن جي باري ۾ مون کي توهان کان ڄاڻ کپي. ٺيڪ آ سائين، ضرور ايندس. ڪاش مان پنهنجي پٽ جي لاء پريشان نه هجان ها ته هينئر ئي توهان کي سڄي حقيقت ٻڌائي ڇڏيان ها. پر الله سائين کان اميد ڪيان ٿي ته هي ظالم توهان کان گهڻو وقت لڪي ڪونه سگهندا. گڏ بس. چيو ته چاڪر خان کي سڄي خبر پهچي وئي. جيڪڏهن چاڪر خان کي سڄي خبر پهچي وڃي ها ته پوء ته سڀ هٿيڪا ٿي وڃن ها. شڪر اٿئي مالڪ، شڪر اٿئي جو مصيبت کان جان ڇڏائي. اڄ سڪو. راول، تون هتي نه ايندو ڪر. مان مڃان ٿي ته ادا وارا تنهنجي عزت ڪندا آهن، پر جي مون سان گڏ ڏسي وتني نه ته تنهنجي اها به عزت ڪونه ڪندا ۽ جيڪو تڪرار دٻجي ويو آهي نه اهو ٻيهر شروع ٿي ويندو. سورٺ، مان هتي اچڻ کان ڪڏهن به ڪونه مڙندس. باقي تنهنجو رشتو تنهنجي ڀاء وارن کان ضرور وٺندس. راول، پر اهو ته ناممڪن آهي. مون کي ته ننڍي هوندي ئي پنهنجي سوٽ جي نالي ڪيو ويو هو. راول، جي اسان اتي هجون ها نه ته ادا وڏي جي مٿان زور رکي پيو سگهين. پر هاڻي، هاڻي اهو ناممڪن آهي. آئون ادا چاڪر کي مڃائڻ ۾ لڳو پيو آهيان ۽ هو ضرور مڃندو ۽ پوء اسان. اسان توهان سڀن کي پنهنجي ئي ڳوٺ وٺي هلنداسين. پر هن وقت اسان ايترو پري ٿي چڪا آهيون جو اسان جو ٺاهه ناممڪن آهي ۽ راول تون به زور لڳائڻ ڇڏي ڏي. سورٺ، ڇو اڄڪلهه اداس رهڻ لڳي آهين؟ چاچي، هتي اچڻ کان پوء هر ماڻهو اداس آ. اسان ته وري به پاڻ کي سنڀالي وياسين، پر تنهنجي اداسي ته ختم ٿيڻ جو نالو ئي ڪونه ٿي وٺي. اچي سانول ته چوانس ٿي ته تنهنجي ئي حيدر جو نڪاح ڪرايون. پوء ويٺا ٻيئي هڪ ٻئي سان سور سمجهون. چاچي، توکي ڪهڙي خبر ته هن دل ۾ ڪهڙي اداسي ڇانيل آهي. سوٽ ان ڏينهن منهنجا ڀاڳ ڀلا هيا. جو قاسم وقت تي مون ڏي فون ڪئي ته چاڪر خان اچي ٿو، نه ته منهنجا هٿ اصل مائي گلنار جي ڳيچي ۾ هيا. جيڪڏهن مائي گلنار کي مان ماري وجهان ها نه ته اهو چاڪر خان منهنجي مٿان اچي بيهي ها. انهيء جي ڪري ته مان پنهنجي ڀاء قاسم کي دروازي تي بيهاريندو آهيان. هاڻي ڪهڙي به صورت ۾ چاڪر خان کي مرڻو پوندو. جي چاڪر خان کي اسان نه ماريوسين نه ته سڪو سمجهه چاڪر خان اسان کي لامارو ڏئي ڇڏندو. سوٽ مان ته چوان ٿو ته چاڪر خان کي مارڻ کان بهتر اٿئي ته ان مائي گلنار جو ئي بنڊ پٽ. مائي هتي هوندي نه ته اسان جي لاء خطرو ٿيندو، نه مائي هوندي نه ئي خطرو ٿيندو. سوٽ مائي گلنار جي ڳالهه ناهي. سانول جي مٿان چاڪر خان جو هن مهل گهڻو اعتبار آهي. سمجهه جي سانول خان چاڪر خان کي پنهنجي مٺيء ۾ ڪري ويو نه اسان جي خلاف ته پوء چاڪر خان اسان کي ڪونه پکيندو. اهو ٻڌي ڇڏ. سوٽ جيڪڏهن اسان چاڪر خان کي ماريوسين نه ته پوء ان ڪم ۾ تون رنڊي کي پنهنجو پاڻ سان گڏ ڪر. ڦاسياسين ته سڀئي گڏجي ڦاسنداسين. تون ٿو چئين ته اها ڳالهه رونٽي سان ڪيون، ڦاٽل دهل سان. اڙي چريا جي انهي سان ڳالهه ڪئي سين نه، اها سڄي ڳالهه وڃي چاڪر خان کي ٻڌائيندو. پوء چاڪر خان جي اڳيان سرخرو ٿيندو، ڌوپجيندو، صاف ٿيندو ۽ راول خان وارو مسئلو اسان جي ڳچي ۾ پوندي. صحيح ٿو چوين سوٽ، ته پوء اهو ڪم صرف ۽ صرف. اسان کي ڪرڻو پوندو. اسان ڪنداسين اهو ڪم، پر ائين نه ڪنداسين. اسان وڏي هوشياري سان ڪنداسين. پهرين ته مائي حسينا سان صلاح سوا ڪبو. جڏهن به چاڪر خان بنگلي مان نڪتو، سانول ڏي ملڻ جي تياري ڪيائين، انهيء کان بعد ۾ چاڪر خان کي ليٽائبو. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.